أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذڪرك. صدق الله مولانا العظيم. نثار تيري چهل پهل پر هزارون عيد ربيع الاول، سواء ابليس ڪي جهان ۾ سڀي تو خوشيان منا رهي هين. سبحان الله. ڏاڍا چئو سبحان الله. سائين بادشاهه مسڪينن جا سهڻا سردار مشوري شريف وارا سائين فرمائن ٿا ته هي بي ديدي the Eid نهين، اي بي ديدي the Eid نهين، چئي ٿو هي انڌن جي عيد ناهي. سائين فرمائي ٿو سبحان الله، هي ديد واليان the Eid, جن کي نظر آهي، ديد آهي، ديد او هيء اندر واري، ٻاهرين ديد ته جانورن کي به آهي، اها ته شيطان کي به هئي نه، نه سڃاتئي نه، اها ديد نه، اندر واري ديد، اهو نور جيڪو مديني واري سائين جي نور مان مليو اٿس. بيشڪ الله، سبحان الله. اي ديد واريان the Eid, او ٿو فرمائي اي عيد انهان تون واجب هي جيڪو مديني والي دا مريد هي. هي واجب هي عيد ميلاد جي انهن تي آ جيڪو سائين فرمائن ٿا ته مديني واري سائين جو پڪو غلام آ، هيء عيد ان جي مٿان واجب آ. سبحان الله، بيشڪ بيشڪ. ان جي مٿان جيڪو سرڪار جو غلام آ. عيد ڪرائيي، اڳتي فرمائي ٿو ته عيد ڪرائيي رب عاشقين، سائين فرمائن ٿا ته اها عيد تو اسان کي ڪنهن ڪرائي آ؟ ڪريم رب ور ڪرائي آ. فرمايو ته ڪريم رب ڪرائي آ. ڪيا ڪرسن پٽ چري the, هي چري آيا پٽ اهي ڇا ڪندا؟ اهي پاڻ رليل پنيل آهن، انهن کي ڪهڙي خبر سرڪار جي شان جي. جڏهن رب فرمايو قد جاءڪم من الله نور، رب فرمايو ته رب ڪريم جي طرف کان توهان ڏي نور آيو آهي، مان رب جي طرف کان آيو آهيان ۽ تون چوين نور ناهي، ته پوء ته تون قرآن جو انڪاري آن نه، پوء تون منڪر آن، پوء تون مشرڪ آن، ڪافر آن جو قرآن جو به انڪاري ٿئين، رب جو به انڪاري ٿئين. معنيٰ رب جو فرمان نه مڃين نه. ڪيا ڪريسين پٽ چري the, چريء جا پٽ ڇا ڪندا؟ حضرت مسڪين دا سر گهر گهور ٿيا، اهي سودا ديد خريدي. سبحان الله، سبحان الله. فرمايو ته هي ڏٺ جو سودو آ، ديد خريدي. ڏسي ۽ عاشقن ڪيو آ نه، انهن کي خبر آ ۽ انهن کي اها محبت جو ذائقو چکيل آ. اهي ڪو ڪامل ولي نه ٿيندا ته ٻيو ڇا ٿيندا؟ انهن کي خبر آ. هاڻي ڪتابن جي اندر اچي ٿو روايتن ۾ ته ان رات تي ابليس شيطان پنهنجي چيلن سڀني کي جبل ابو قبيس تي سڏ ڪيو ته اڙي وو هيڏي اچو، هيڏي اچو، هيڏي اچو. پنهنجا ساٿي، پنهنجا چيلا، جيڪي هيٺئون خليفا هيس، اهي سڀني کي سڏ ڪري اتي جي هن ڳالهه ٻڌو، هي جيڪي اسان محنت ڪئي سي ڪمائي اسان جي لڙي وئي. چيو سائين ڇو لڙي وئي؟ انهن جو ته سائين هو نه، ڇو لڙي وئي؟ چي ان جي ڪري ته اڄ رات ان محبوب جي آمد ٿيڻ واري آ جيڪو دنيا کي ته پاڪ ڪندو پر جيڪو ڪعبو آ مهڙ ڪري جڏهن نماز ٿا پڙهون اهو ڪعبي کي به پاڪ ڪرڻ وارو محبوب اچي رهيو آ، جيڪو ڪعبي ۾ 360 بت مان رکرايا، اهو نبي اهو آ جيڪو ڪعبي مان 360 بت ڪڍائي ڪعبي کي به صاف ڪندو. اها گواهي مان توکي ٻڌايان ٿو، حضرت سيدنا عبدالمطلب جيڪو سرڪار جو ڏاڏو آ، حضرت عبدالمطلب فرمايو ته مان ڪعبي شريف ۾ طواف ڪري رهيو هجان. سبحان الله. ڪعبي ۾ طواف پيو ڪيان، ڪعبي کي مون ڏٺو ته ڪعبو مقام ابراهيمي واري پاسي ڏي جهڪي پيو. مون ڪعبي کان پڇيو، او ڪعبا! تون ڇو جهڪي پيو آن؟ تو ڏي دنيا منهن ڪري نماز پڙهندي آ، اڄ تون وري پاڻ جهڪي پيو آن، ڇا ڳالهه آ؟ الله تعاليٰ قرآن ڪريم ۾ فرمايو آ، منهنجي مرضي آ مان جنهن کان ڳالهايان. پوء ان ڪعبي مان آواز آيو، اي عبدالمطلب! وڃ ته گهر. تنهنجو پٽ جيڪو عبدالله هيو نه، ان کي پٽ ڄائو آ محمد رسول الله. اهو سرڪار آيو آ. اي عبدالمطلب! جيڪو دنيا کي ته پاڪ و صاف ڪندو، مان ڪعبي کي به پاڪ ڪندو. شاعر ٿو چئي ته حاجيو! آئو شهنشاهه ڪا روضه ديکو. حاجيو! آئو شهنشاهه ڪا روضه ديکو. روضه ديکو شهنشاهه ڪا. پوء ٿو فرمائي ته ڪعبه تو ديک چڪي هو، اب ڪعبي ڪا ڪعبه ديکو. سبحان الله. ڪعبو ڏٺو نه، هاڻي اچو. عمرو به پوء ٿيندو، حج به پوء ٿيندو، جڏهن سرڪار جو ڪعبي جو به جيڪو ڪعبو آ آمنه جي لال جو ڪعبو آ، اهو ايندؤ ڏسندؤ توهان جو حج به قبول عمرو به قبول. سبحان الله. ائين ڪعبي جا چڪر هڻندو 50 چڪر هڻو ڪجهه نه ٿيندو. سرڪار جي محبت رب ڪريم هن جي ڪري فرمايو ورفعنا لک ذڪرک، اي حبيب اسان تنهنجي لاء تنهنجو شان بلند ڪري ڇڏيو آهي، تون هئين نه محبوب ته به تنهنجا چرچا ها. سبحان الله. تون هئين نه ته به تنهنجا نبي سڳورا پنهنجي پنهنجي وقتن ۾ چرچا ڪري ويا. پوء آخر ۾ حضرت عيسيٰ آيو، ان به چيو ته ايندڙ ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد، مان کان بعد ايندڙ جنهن جو نالو هوندو احمد اچي ٿو، جيڪو توهان جي ڪتاب جي تصديق ڪندو اچيو ٿو. پوء سرڪار آيا، سرڪار آيا، پوري ڪائنات ۾ نور ڇائنجي ويو. جيڪو انڌارو هو، ربيع الاول مهيني جو نالو ئي ربيع چئبو بهار کي. ڇا کي؟ اول معنيٰ پهرين. سرڪار جو آيو ته هيئن پهرين مينگهه ملهار ٿي وئي، ڪائنات ۾ نور چمڪي پيو، ايترو نور ظاهر ٿيو جو اما آمنه سرڪار جي جيڪي اما آهي ان فرمايو ته خرج مني نور، منهنجي پيٽ مبارڪ مان نور نڪتو. پوء اما آمنه فرمايو ته نور جو ايترو ته شعاع ٿيو، ايترو ته شعاع ٿيو جو مان ڪعبي مان شام جا محل پئي ڏسان. سبحان الله. 200 ڪلوميٽر تي جي امان جي نظر پوي سرڪار جي اچڻ سان ته ان سرڪار جي نظر جو ڪمال ڇا هوندو. پوء پوري دنيا سرڪار کي ائين جيئن تريء تي سرهيان جو داڻو ائين سرڪار کي آ. هي ته سرڪار آ، نبين جو سردار آ، نبين جو امام آ، پر دلبر دستگير. सुभान अल्लाह। उन महबूब ज़ुबानी सोनो अब्दुल कादिर जिलानी फरमाए थो, उन रिवायत फरमाए थो त हीअ पूरी दुनिया जा शहर उज़र दस्तगीर थो चए, पूरी दुनिया जा जेके शहर आहिनि न, मां ईअं थो ॾिसां जीअं तिरीअ ते सरियां जो दाणो पियो आहे। सुभान अल्लाह।